بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 13-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك ئەزىز كۆرۈرمەنلىرىمىز، رامىزاننىڭ ھارپا كۈنىدىن باشلاپ ھەر كۈنى ئېكرانىڭلاردا بىر تېمىدا ھۆرمەتلىك ئۇستازلىرىمىز بىلەن قىممەتلىك مەلۇماتلارنى، مۇشۇ ئۇلۇغ رامىزاندا ھەر كۈنىمىزنى تېخىمۇ مول مەنىلەر بىلەن، بۇ ھىدايەت نۇرلىرى بىلەن ھاياتىمىزنى تېخىمۇ ئېتىقادىي جەھەتتىن موللاشتۇرۇپ، شۇ گۈزەل ئەمەللەر ھەسسىلەپ ئەجىر بېرىلىدىغان بۇ كۈنلەردە، بۇ ئايلاردا تېخىمۇ گۈزەل ئەمەللەرنى قىلىشقا ئاللاھنىڭ مۇيەسسەر قىلىشىنى ئۈمىد قىلىپ، ھەر كۈنى تېمىلاردا توختىلىۋاتىمىز. تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈن دۇنيانىڭ ماھىيىتى ھەققىدە توختىلىدىغانلىقىمىزنى ئېلانىمىزدا بىلدۈرگەنتۇق. ناھايىتى، ئەلۋەتتە، ھەر بىر مۇسۇلمان ئۆزىمىز ياشاۋاتقان بۇ قىسقىغىنە تۆت كۈنلۈك ھاياتىي دۇنيا دەپ قويىدىغان داۋاملىق بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزمۇ. تۆت كۈنلۈك دۇنيادا نېمىگە بۇنچىلىك قىلىپ كېتىسەن دېگەندەك مەسىلەنگە. ئەمما شۇ قىسقا بىر سىناق بولغان نۇرغۇن مۇشۇ ھايات دۇنيالىرىمىزدا نېمىنى قىلغان بولساق، شۇنىڭ نەتىجىسىنى پات ئارىدا كۆرىدىغان، بۇ ھاياتىي دۇنيادا قانداق ياشىشىمىز كېرەك، مۇئمىن بۇ دۇنياغا قانداق قارىشى كېرەك، قانداق مۇئامىلە قىلىشى كېرەك دېگەن مەسىلىلەردە بۈگۈن توختىلىمىز، ئىنشائاللا. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى، شۇنداقلا قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئالىمجان بۇغدانى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. دوكتور، ئۇنداق بولسا باشلاپ كەتسەك، ئەلۋەتتە، كۆڭلىمىز خالايتتىكى سىزنى ھەم شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن پروگراممىمىزنىڭ ئەڭ باشتىكى بىرىنچى بۆلۈملىرىدە تەكلىپ قىلغۇمىز بارتى. ئىستانبۇلدا بولمىغانلىقىڭىز ئۈچۈن، نېسىپ، بۈگۈن نېسىپ بوپتۇ 13-سانىمىزغا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ئەمدى، ئەلۋەتتە، يۇقىرىدا دېگىنىمدەك، ھەر بىر مۇئمىن مۇشۇ دۇنيادا مەيلى قانداق ئەمەل قىلساق، ئۇنىڭ نەتىجىسىنى يېقىندا، پات يېقىندا كۆرىدىغان بىر ھاياتقا قاراپ كېتىۋاتىمىز. شۇڭا بىر مۇسۇلمان ئەمدى مۇشۇ ھاياتىي دۇنياغا قانداق بىر نەزەردە قارىشى كېرەك؟ بۇ دۇنيانىڭ ھەقىقىتى نېمە سىزچە؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىنا مۇھەممەدىن ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەۋۋىلى رەھمەت، ئوتتۇرىسى مەغپىرەت ۋە ئاخىرى جەننەتتىن قۇتۇلۇش بولغان ئۇلۇغ روزى رامىزان ئېيىنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. پۈتۈن ھەمشەھەرلىرىمىزنىڭكى، خەلقىمىزنىڭكى رامىزانى مۇبارەك بولسۇن. جانابى ئاللا قابۇل ئەيلەسۇن. تېخىمۇ قەلبىمىزنىڭكى، ھاياتىمىزنىڭكى ئاللاھقا قاراپ، تەقۋالىققا قاراپ مېڭىشىغا ۋەسىلە بولسۇن. ئامىن. بىزنىڭكى جەھەننەمدىن قۇتۇلۇپ، جەننەتكە كىرىشىمىزگە ئىنشائاللا ۋەسىلە بولسۇن دەيمەن. ئامىن. شىمدى، دۇنيا نېمە، دۇنيانىڭكى ماھىيىتى نېمە دېگەن چاغدا، ئەمدى بۇنى ھېلىقى قانداق قاراشقا باغلىق. يەنى قايسى كۆز بىلەن، قايسى دېرىزە بىلەن، قايسى شەكىلدە قارىساق، دۇنيا شۇ. بەزىسى پۇل ئۈچۈن قارايدۇ، بەزىسى پەقەت مۇشۇ دۇنيا ياشاشتىن ئىبارەت. ھەتتا قۇرئانى كەرىمنىڭكى تەبىرى بىلەنمۇ لەھۋۇن ۋە لەئىب، يەنى ئويۇن تاماشا دېگەندەك، بەزىسىگە مەنسەپ، بەزىسىگە ئويۇن، بەزىسىگە ئايال، بەزىسىگە پۇل، ئىقتىساد، بەزىسىگە ھەتتا بىزنىڭكى ئۇيغۇرچە بىر ناخشا بولىدىغان، ئۇنىڭدا ھېلىقى دېھقان ئۈچۈن نان ئىكەن بۇ دۇنيا دېگەنگە ئوخشاش. يەنى سەن نېمىنى ئۆنەمسىسەڭ، نېمىنى بەك چوڭ بىلسەڭ، دۇنياغا كەلگەندىن كېيىن، يەنى دۇنيانى نېمە دەپ قارىساڭ، دۇنيا شۇ. بەزەن كىچىك بىر ئاددىي، ھېلىقى دىققەتكىمۇ ئېلىنمايدىغان مەنىسىز نەرسىمۇ بولۇپ قېلىشى مۇمكىن بەزى ئىنسانلار ئۈچۈن. مەسىلەن، ھەتتا شۇنى دەپ ئۆزىنى ئۆلتۈرىدىغان بىر-بىرىنى. ھەتتا بىر-بىرىنىڭكى ھەر خىل شەكىلدە زىيان بېرىشكە تىرىشىدىغان نۇرغۇن ھېلىقى نېمىلەرنى كۆرىمىز، مەسىلەن. شۇ، مەسىلەن، ئىنسانلار دەيدىكى، يا بىر تىيىنغا ئەرزىمەيدىغان مۇشۇ ئىش ئۈچۈن سەن مۇشۇنى قىلدىڭمۇ؟ ھەتتا ئۆزىنى رەزىل قىلىدۇ، رۇسۋا قىلىدۇ دۇنيادا. كىچىك ھېلىقى. يەنى بۇ نېمە دېسە، ھېلىقى دۇنيانى قايسى كۆز بىلەن، قايسى پەنجىرىدىن قايسى پەنجىرىدىن، قايسى دېرىزىدىن قاراش بىلەن مۇناسىۋەتلىك. يەنى بۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى دۇنيا دېگەن چاغدا دۇنيانىڭكى ئىچىدە ئاللا بىزنىڭ مۇشۇ دۇنيادىن ئىبارەت ھاياتى دۇنيا دېگەن بۇ ھاياتى دۇنيا، دۇنيا ھاياتىدا ئۆتكۈزىدىغان ۋاقتىمىزدىكى دۇنيانىڭ ئىچىدە بىز ئۈچۈن بەخش ئەتكەن بارلىق نەرسىلەر. يەنى دۇنيا دېگىنىمىز پەقەت يەنى بۇ كۈرە توپتىن ئىبارەت ئەمەس، بۇنىڭ ئىچىدىكى ماددىي ۋە بۇنىڭ ئىچىدىكى مەنىۋى بارلىق نەرسە، يەنى بىر ئىنسانغا نىسبەتەن زامان ئىچىندە ھەر خىل بولۇشى مۇمكىن. ئەگەر بىز بۇ دۇنيانى توغرا چۈشەنمىسەك، دۇنيانىڭ ماھىيىتىنى توغرا تەسەۋۋۇر قىلمىساق، يەنى تەبىرى جائىزسە، يەنى ئىسلام دىنىنىڭ، جانابى ئاللا ياراتقان بۇ كائىناتنى، بۇ دۇنيانى ياراتقان ئاللانىڭكى تەرىپ قىلىشى، چۈشەندۈرۈشى ئاساسىدا بىز دۇنياغا قارىمىغان چاغدا، بىراز ئەۋۋەل دېگەندەك، دۇنيا ھېلىقى ھېچبىر ئىشقا يارىمىغان بەزى نەرسە بەزى ئىنساننىڭ كۆزىدە چوڭ، مۇشۇ، ھەتتا دۇنياغا كېلىش مەقسەت غايىسىمۇ شۇ بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىز دۇنيانى، دۇنيانىڭ ئىچىدىكى بارلىق، مەيلى نەپەس ئالايلى، ساغلىقىمىز، يېمەك-ئىچمىكىمىز، ئۆي بىساتلىرىمىز، ھايات، ئىجتىمائىي ھاياتىمىز، سىياسىي، ئىقتىسادىي، ئائىلە قاتارلىق بارلىق ھەممە نەرسىنى ئۆزىنىڭ لايىقىدا، قۇرئانى كەرىم، جانابى ئاللا بىزگە كۆرسەتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھاياتىدا دۇنيانى قانداق تانىملىغان بولسا، قانداق تونۇغان بولسا، قانداق تونۇشتۇرغان بولسا، دۇنياغا قانداق مۇئامىلە قىلغان بولسا، دۇنيا ھاياتىغا، ئائىلە ھاياتىغا، تىجارەت، ئىقتىساد ھاياتىغا، سىياسىي ھاياتقا، ئىجتىمائىي مۇناسىۋەت، ھەتتا شۇ ھايۋان، ئۆسۈملۈك، يەر، توپراق، ھاۋا، ئەتراپىمىز، ھەر قانداق نەرسىگە ئاشۇ شەكىلدە بىز مۇئامىلە قىلغان چاغدا بىز دۇنيانى توغرا چۈشەنگەن بولىمىز دەپ قارايمەن. چۈنكى دۇنيا بىزگە ئوخشاش مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى دۇنيا قارىشى بىلەن، دۇنيانى تونۇشى بىلەن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى دۇنيا كۆرۈشى پەرقلىق بولۇشى لازىم. يەنى بىز دۇنيانى باشقا دىندىكىلەر، باشقىلار، يەنى دۇنياغا تاپسا، بىزمۇ ئەكېلىپ دۇنياغا تاپساق، ئۇ چاغدا ئاللاغا چوقۇنساق، يەنى بىز ئاللاھنى ئۇنتۇغان بولىمىز. دۇنيانىڭ ھەقىقىي ماھىيىتىنى خاتا چۈشەنگەن بولىمىز. يەنى ئۇنىڭ ئۈچۈن، يەنى دۇنيا، خۇلاسە قىلغان چاغدا قايسى كۆز بىلەن قارىشىمىزغا باغلىق. قارىشىمىزغا باغلىق. ئۇنداق بولسا، دەپ ئۆتكىنىڭىزدەك، بىر مۇسۇلمانغا نىسبەتەن بۇ ھاياتىي دۇنيانى بىز قانداق قارايمىز؟ ئايەتلەردە پەيغەمبىرىمىز بۇ ھاياتىي دۇنيانى چۈشەندۈرۈپ، نۇرغۇن مىساللار بىلەن چۈشەندۈرگەن. شۇنىڭ بىر قانچىسىنى تىلغا ئېلىپ ئۆتكەن بولسىڭىز. شىمدى بىر مۇسۇلمانغا نىسبەتەن دۇنيا، يەنى قۇرئانى كەرىمدىكى نۇرغۇن ئايەتلەر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى، سۈننىتى ۋە ياشاش تارزىغا قارايدىغان بولساق، ھېلىقى ئاخىرەتنىڭكى ئەۋۋىلىدىكى قىسقا بىر ئۆتەڭ. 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 يەنى بىر ئىمتىھان مەيدانى. خوش. مەسىلەن، قۇرئانى كەرىمدە «ئىننەمەل ھاياتۇد دۇنيا لەھۋۇن ۋە لەئىب». مەسىلەن، ھاياتۇ دۇنيا لەھۋ لەئىب، ئويۇن، چاقچاق، كۈلكە، تاماشادىن باشقا بىر نەرسە ئەمەس. ئەمما ئارقىسىدىن دەيدىكى، «ۋەلەددارۇل ئاخىرەتۇ خەيرۇن لىللەزىنە تەقەۋ». ئەمما ئاللاھتىن ھەقىقىي قورققان، ئاللاھنى تونۇغان، ئاخىرەت ئىنانچ بولغان كىشىلەر ئۈچۈن ئاخىرەت ئاساسلىق بولغىنى. يەنى دۇنيا نۇرغۇن ئىنسانلار ئاندا ياشايدۇ دۇنيادا. ئانداق دېگىنىڭىزدەك شۇ ئويۇن تاماشا. يەنى چۈنكى زاتەن ھەقىقەتەن شۇنداق. مەسىلەن، مۇسۇلمان ئۈچۈنمۇ، كاپىر ئۈچۈنمۇ، ھەممىمىز ئۈچۈن دۇنيا بىر ئويۇن تاماشا، كۈلكە چاقچاق، بىر ئۆتەڭ دەيدۇ يا ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر ھەدىسىدە ھېلىقى أو عابر سبيل، يەنى يولدىن ئۆتەپ كەتكەن بىر يولچى. يەنى بىر يەردە قوندى، بىر قوناقتا قوندى، بىر ئۆتەڭدە، شۇنىڭغا ئوخشاش ئەمدى. يا دۇنياغا كەلدۇق، بىر مەزگىل ياشايمىز. بەزەن بالىمىز بولىدۇ، بالىمىز بىلەن پەخىرلىنىپ كېتىمىز، خۇرسەن بولىمىز. بىر بولسا بولاتتى دەيمىز، بۇمۇ بولغان چاغدا قارايمىزكى، جىق بىر نېمىسى يوق. ئىقتىسادىم، پۇلۇم بولسا دەيمىز، پۇلمۇ بولىدۇ، ئۆيەم بولسا دەيمىز، ماقامىم بولسا، بىر يەردىكى رەئىس، باشلىق بولسام، ئۇ بولسام يا ئانداق بولسام، ھەممە ئىنساننىڭكى ھەر خىل ئارزۇ ئىستەكلىرى بار. بەزىسى بولىدۇ، بەزىسى بولمايدۇ. بولغىنىغا خۇرسەن بولىمىز، بولاپ بولاپ يوقاپ كەتسە، ئۇنىڭغا ئاچچىقىمىز كېلىپ، يىغلاپ كېتىمىز، ئۆزىمىزنى يوقىتىپ قويىمىز. يەنى شۇنىڭغا ئوخشاش، يەنى دۇنيا ھېلىقى ھەممە ئادەم ئۈچۈن گۈل گۈلىستانلىق ئەمەس ئەسلىدە. 100%. خوش، خوش. يەنى چۈنكى ئاندا بولغان چاغدا ئاللاھنى ئۇنتۇپ قالىدىغان بىر نەرسە ئوتتۇرىغا چىقىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا كۈلكە چاقچاق، ئويۇن تاماشا بولسىمۇ ھېلىقى ۋاقىتلىق. ئۇنداق ھېلىقى ئەبەد داۋام ئەمەس. مەسىلەن، كېسەللىك بولۇشى، مەسىلەن، بەزىسىنىڭكى ساغلىق نېمىسى ناھايىتى نوچى بولۇپ كېتىشى مۇمكىن. بەلكى ئۇنىڭ ئىقتىسادى بىراز بىر سىقىنتى بولۇشى مۇمكىن. ياكى بىرسى ناھايىتى ئوبدان ئالىم، ئۆلەما، پروفېسسور، بىلمەم ئىشتە دۇنياغا داڭلىق بولغان بولۇشى مۇمكىن. بىر قارىسا، ھاياتىدا خوتۇن ئالماي ئۆتەپ كەتكەن، بالىسى بولمىغان، مەسىلەن، شۇ تارىختا شۇنداق چوڭ نېمىلەر بار، پەيلاسوپلار. مەسىلەن، بەزىسى پادىشاھ، ناھايىتى چوڭ مەرتىۋىدە، چوڭ ماقامدا بولاقلىق، ئەمما قارىسا، ئۇنىڭكىمۇ ھېلىقى يا بۇ ساغلىق جەھەتتىن، يا پەرزەنتى جەھەتتىن، ياكى ئەتراپىدىكىلەرنىڭكى ئۇنى توختىماي تەھدىت قىلىشى قاتارلىق مەسىلە نېمىلەر بىلەن ھېلىقى سىقىنتى ئىچىندە. يەنى بۇنىڭ ئەسلىدە ھەممىسىنى توغرا قارىغان چاغدىچۇ دېسە، ئۇ چاغدا ئۇ مەسىلىنى ھېلىقى ۋاسىتە، غايە قىلماي، ئىللا مۇشۇ بولمىسا بولمايتتى، مۇشۇ يوق بولۇپ كەتسە مەن تۈگەپ كەتتىم، مەن يوق بولۇپ كەتتىم، ھەممە نەرسەم تۈگىدى دېگەن شەكىلدە ئەمەس. ئاللاھ تائالا دۇنيادا ياشايدىغان بىر مۇددەت ئىچىدە ماڭا بۇنى، مۇشۇ ياشاش دۇنيا، ھاياتى دۇنيادا ماڭا بەردى، ئىمتىھان ئۈچۈن بەردى. خوش، خوش. بەلكى بۇنى بەرمەي ئىمتىھان قىلدى، بەلكى بۇنى بېرىپ ئىمتىھان قىلدى دېگەن مەسىلىگە ما شەكىلدە قارىغان چاغدا، يەنى مۇسۇلمان مۇشۇنداق قارىشى لازىم. يەنى ئۇ چاغدا ئەسلىدە دۇنيا بىلەن بىراز ھېلىقى چىقىشىپ ئۆتكىلى بولىدۇچۇ. ئەگەر ئۇنداق دۇنيانى ئۇ شەكىلدە تونۇمىغان چاغدىچۇ دېسە، يەنى مۇسۇلمان ئۈچۈنمۇ ئوخشاش. بەزى مۇسۇلمانلار بار، مەسىلەن، ھېلىقى غەيۋەت، ھەسەت، مەسىلەنچۇ، چىدىماسلىق. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ھېلىقى ئەخلاقسىزلىقلار شۇ نېمىدىن چىقىدۇ دېسە، ھاياتى دۇنيانى توغرا چۈشەنمىگەنلىكىمىزدىن چىقىدۇ. ئاللا بىزگە بۇنى ئىمتىھان ئۈچۈن بەردى. ماڭا مانى بېرىپتۇ، ئانىڭغا ئانى بېرىپتۇ. ئانى ئانى بېرىپ ئىمتىھان قىلىۋاتىدۇ، ماڭا مانى بېرىپ ئىمتىھان قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئىمتىھانى ئانىڭدا ئېغىر بولۇشى مۇمكىن، ئەلىم بولسا ماڭا بەرمەي دېسە، ھەسەت مەسىلىسى ئازلايدۇچۇ، مەسىلەن. ياكى غەيۋەت نېمىسى ئازلايدۇ. شۇ، شۇ. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش ئەمدى بىر قۇرئانى كەرىمنىڭكى سىزغان سىزىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرسەتكەن كۆرسەتمىلىرى ۋە ھايات مۇساپىسىدىكى 23 يىللىق ئاساسەن پەيغەمبەرلىك ھاياتىدىكى مەسىلىگە قارىساق، يەنى دۇنيانى ھېلىقى مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى كۆرسەتكەن ئاساسىندا ھېلىقى ھەتتا ھەدىس دەپمۇ ھېكمەتلىك بىر سۆز، يەنى قۇرئاننىڭكى روھىغا ئۇيغۇن، الدنيا مزرعة الآخرة. يەنى دۇنيا ئاخىرەتنىڭكى ئېكىنزارلىقى. خوش، خوش. يەنى ئېكىمىز، نېمىنى تېرىساڭ، شۇنى نېمىنى تېرىيمىز، ئاخىرەتتە ئۇنىڭ قارشىلىقىنى ئالىمىز. يەنى بەلكى ماددىي نەرسىنى دۇنيادا قارشىلىقى كېلىشى مۇمكىن. ئەمما بۇنى ئۇ قارشىلىق توغرا يولدىن كەلدىمۇ، ھارام يولدىن كەلدىمۇ، قانداق كەلدى بۇ؟ ھەممىسى ئاخىرەتتە ھېسابىغا نى بېرىدىغان گەپ. ئاخىرىدا ھېساب. يەنى مۇشۇ كۆز بىلەن قارىساق دۇنيانى، ئۇ چاغدا دۇنيا بىلەن ھېلىقى نېمە دەيمىز، ھېلىقى ماسلىشىپ، دۇنيا بىلەن چىقىشىپ، ياخشى بىر شەكىلدە ئۆتكىلى بولىدۇ. ئەگەر بۇنداق بولمىسىچۇ دېسە، ھېلىقى كاپىرلارنىڭكى دۇنيانى ئىلاھلاشتۇرغان ھەممە نەرسە مۇشۇ دۇنيادىن ئىبارەت دەيدىغان نېمىسى بار يا، ھېلىقى «وما يهلكنا إلا الدهر»، يەنى پۈتۈن نەرسىنى دۇنيا، زامان ۋەيران قىلىۋېتىدۇ. ھاياتى دۇنيادىنلا ئىبارەت، يەنى بىزنىڭ ھاياتىمىز. باشقا بىر نەرسە يوق دەپ، پۈتۈن دۇنياغا تاپقان ئۇ ئىنسانلار بىلەن، يەنى مۇسۇلمانلارنىڭكى دۇنياغا قارىشى پەرقلىق بولۇشى لازىم. يەنى قۇرئانى كەرىمنىڭ تەبىرى بىلەن، «وللآخرة خير للذين اتقوا». ئاللاھتىن قورققانلار ئۈچۈن مۇھىم بولغىنى ئاخىرەت ھاياتى. يەنى ئاخىرەت ھاياتى دېگەن، يەنى دۇنيانى پۈتۈن تەرك ئەت دېگەن مەنا چىقمايدۇ. يەنى دۇنيانى، يەنى ئىسلامنىڭ كۆرسەتكىنى ئاساسىدا مۇئامىلە قىل. يەنى ئاللا ماڭا بۇ نېمەتلەرنى بەردى، چوقۇم بۇ نېمەتلەردىن پايدىلىنىمەن. ماڭا ئائىت بولغاننى مەن چوقۇم ھالال يولدىن قولۇمغا كەلتۈرىمەن دەپ، باشقا ئىسلامنىڭكى كۆرسەتكىنى ۋە قىيامەتنى ئۆلچە قىلىپ تۇرۇپ، مىزان قىلىپ تۇرۇپ، دۇنياغا مۇشۇ كۆز بىلەن بىر مۇسۇلمان قارىشى لازىم. ئاللا رازى بولسۇن. دوكتور، ئەمدى مۇشۇ دەپ ئۆتكىنىڭىزدەك، دۇنيانىڭكى مۇشۇ ھەم ئۆتكۈنچى بىر ھايات، قىسقا بىر مۇددەتلىك، 50، 60 يىل، 60، 70 يىل ياشايدىغان، ھەم ئۆمۈرنىڭ قىسقا بولۇشى بىلەن بىرگە دۇنيادىكى پۈتۈن نازۇ نېمەت، لەززەتلەرمۇ قارىسىڭىز، ھەممىسى ئۆتكۈنچى ئىكەندە ئەمدى. مەسىلەن، بىر نەرسىگە ئاباي دەپ ئۆتۈڭ مىساللارنى بەردىڭىز. مەسىلەن، پۇلغا ئېرىشسەم، بۇ پۇلان بولسا، ئۇيان بولسا دەپ بىر نەرسىگە شۇنچىلىك ئىنسان ئارزۇ قىلىپ، يىللار كېتىشى مۇمكىن ئۇ نەرسىگە ئېرىشىشكە. ئەمما ئېرىشىپ بىر قانچە ئاي ئۆتكەن قىسقا مۇددەتتىن كېيىن ئۇ نەرسە ئۇ ئىنسانغا نىسبەتەن نورمالغا ئايلىنىپ قالىدىكەن-دە ئەمدى ھېلىقى. ھېلىقى يىللارچە ئارزۇ قىلغان ھېلىقى ھېسسىيات، ھاياجان قالمايدىكەن. پۈتۈن مەيلى ئۇ مەرتىۋە بولسۇن، كېيىن نورمالغا ئايلىنىپ قالىدىكەن. ئاخىرەت ھاياتى بولسا، ئۇ يەردىكى ھەر سېكۇنت، ھەر مىنۇت ئىنسان نورمال بولۇپ قالىدىغان ئىش يوق. داۋاملىق ھۇزۇر ئىچىدە، داۋاملىق راھەت-پاراغەت ئىنسانغا نورمال بىلىنىپ قالىدىغان ئىش. ھەر مىنۇت ئۆتسە، يېڭىدىن بىر ھۇزۇر-ھالاۋەتنى ياشايدىغان بىر دۇنيا ئىكەنلىكىنى رەببىمىز ۋەدە قىلىدىكەن ئەمدى. ئەمدى يۇقىرىدىكى سۆزلەرگە نىسبەتەن ئەمدى بىز مۇسۇلمان دۇنياغا مۇنداق قارىشى كېرەك دېدۇق ئەمدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلارنى دۇنياغا ئىزباسار قىلىپ، خەلىپەتۇ قىلىپ، مۇشۇ دۇنيادىكى ئىزباسارى قىلىپ، زېمىننى گۈللەندۈرۈشكە، ئىنسانلارغا ئادالەتنى يېيىشقا، ھەر جەھەتتە مۇسۇلمانلارنىڭ كاپىرلاردىنمۇ ئۈستۈن ھالەتتە تۇرۇشىنى ئىرادە قىلىپ ياراتتى ئەمدى. بۇ يۇقىرىدىكى كۆز قاراش، مۇشۇ دۇنياغا مەسىلەن، پۈتۈن ئۇنداق ئۇرۇپ كەتمەسلىكىڭ كېرەك. دۇنيا دېگەن مۇشۇنداق ئۆتكۈنچى بىر يولۇچىنىڭكى بىر سايە دەپ دەرەخنىڭ ئاستىدا ئۆتۈپ كەتكەن قارىشىڭ كېرەك دېگەندەك، بۇ كۆز قاراشلار نورمالدا مۇسۇلمانلارنى ئاشۇنداق تەرەققىي قىلدۇرماسلىققا، ھەر ساھەدە ئەڭ ياخشى بولماسلىققا ئۈندەپ قويىدىغان بىر ئامىل بولۇپ قالمامدۇ بۇ ئىش؟ يوق، ئەسلىدە بىز ھېلىقى قۇرئانى كەرىمنى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتىنى پۈتۈن جىل باق كۆرسەك، يەنى ئومۇميۈزلۈكچۇ ھېلىقى. پەقەت مۇندا دەپتۇ دەپ ئۇ ھېلىقى ئىشىكتىن كىرمەي. مەسىلەن، قۇرئانى كەرىمدە ھاياتى دۇنيانى ئىللا، مەسىلەن، ئويۇن، تاماشا، تامام بۇ شەكىلدە دەيدۇ. ئۇنىڭ سىرتىدا ئاللا خەلىپە قىلغان بۇ ئىنساننىڭكى، ئاللانىڭ خەلىپىسى بولغان، يەنى ئاللانىڭكى يەر يۈزىدىكى ئىرادىسىنى، مۇرادىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن تاللىغان. يەنى مۇسۇلمان دېگەن گەپ بۇ، يەنى ئاللاھقا ھېلىقى تەسلىم بولغان، ئاللاھقا ئىشەنگەن، ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى قوبۇل قىلغان دېگەن بۇ مۇسۇلماننىڭكى، يەنى بۇ ئاللاھ ياراتقان دۇنيانى، يەنى ئۇ ئاللاھ كۆرسەتكەن شەكىلدە كۆرۈش لازىم. يەنى بۇنى مەسىلە ئۇنىڭغا چوقۇنماسلىق، ئۇنى ئىلاھلاشتۇرماسلىق. مەسىلەن، ھەتتا ھاۋا ھەۋەسنىمۇ ئىلاھلاشتۇرماسلىق. مەسىلەن، ھېلىقى، أرأيت من اتخذ إلهه هواه. بەزى ئىنسانلار ئۆزىنىڭكى ھاۋا ھەۋىسىنى ئىلاھلاشتۇرىدۇ. مەسىلە، نېمىنى خالىسا شۇنى قىلىدۇ. ئىلاھلاشتۇرمىغان ئاساستا بۇ دۇنيانى بىزىم ئۈچۈن ياراتتى. بۇ دۇنيانى بىزنىڭ ئۈچۈن ياراتتى. بىز بۇ دۇنيادىن، دۇنيا ھاياتىدا ئاخىرەتنى ئۇنتۇمىغان ئاساستا بۇنىڭدىن ئەڭ ياخشى شەكىلدە پايدىلىنىش لازىم. يا زاتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى كۆرىدىغان بولساقمۇ، زاتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ھېلىقى ئاللا جاننى ئالغانغا قەدەر ئىسلامدىن، مەسىلەن، نېمە بار؟ بەش دانە مۇقەددەس نەرسە بار. جاننى قوغداش، مالنى قوغداش، ئىززەت، ئابرۇي، نامۇسنى قوغداش، ئۇنىڭدىن كېيىن نەسىلنى قوغداش، ئەقىلنى قوغداش دېگەن نەرسىچۇ. يەنى بۇنىڭكى ھەممىسى قانداق بولىدۇ دېسە، مۇشۇ دۇنيادىن ئىبارەت مۇشۇ دۇنيانى ھېلىقى مەلۇم بىر سىستېمىگە كىرگۈزگەن ئاساستا سېنىڭ كونتروللۇقىڭ بىلەن ھەرىكەت قىلغۇز دېگەن گەپ ئەسلىدە. يەنى بىر دەۋلەت بولمىسا بىر ئىنساننىڭكى جېنى ئەمنىيەتتە بولامدۇ؟ بولمايدۇ. مەسىلەن، بىز خىتاي بىزنىڭكى ۋەتەننى ئىشغال قىلىۋالدى، بېسىۋالدى. بېسىۋالغاندىن كېيىن بىزنىڭ خەلقىمىزنىڭكى جان گۈۋەنلىكى، ئەمنىيىتى يوق. ھەتتا دىن ئەمنىيىتىمۇ يوق. يەنى ئۆزگۈرلۈك، ئەركىنلىكىمۇ يوق ئىشىنىش مەسىلىسىدە. نەسىل، نەسلىڭنى تۈگىتىمەن دەيدۇ. ئەقلىڭنى، ھەتتا چۈشەنچىنى مېنىڭ شەكىلدە چۈشىنىسە دەپ. يەنى بۇ يەردە، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن نېمە قىلدى دېسە، جىھاد قىلدى، دەۋلەتنى، مەدىنە دەۋلىتىنى قۇرۇپ چىقتى، مەسىلەن. يەنى بۇ نېمە دېگەنلىك دېسە، يەنى بولمىسا، يا بۇ دۇنيا جىق ئىشقا يارىمايدۇ، لەھۋى لەئەبتىن، ئۆتەڭدىن ئىبارەت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا تەشۋىق قىلسا بولاتتى. ئەسلىدە ئۇنداق ئەمەس. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ دۇنيانى، ئاشۇ ئاللاھنىڭ خەلىپىسى دېگەن مۇشۇ سۈپەتنى ئىجرا قىلىدىغان بىر ۋەسىپتە، بىر شەكىلدە دۇنياغا ھاكىم بولۇش. يەنى دۇنياغا يەرىسۇھا مىن ئىبادىھى سالىھۇن دېيە قۇرئانى كەرىمدە ھېلىقى ئايەتتە بىز دۇنيانى سالىھ قۇللىرىمىزغا نېمە قىلىمىز؟ ۋارىس قىلىمىز. يەنى دۇنيانىڭ ھەقىقىي ئىگىلىرى، ۋارىسلىرى سالىھ ئىنسان. سالىھ ئىنسان نېمە؟ شۇ ئاللاھنى تونۇغان، ئاللاھنىڭكى كۆرسەتمىسى، يول يورۇقى بويىچە ھەرىكەت قىلىدىغان مۇشۇ ئىنسانلارنى ۋارىس قىلىمەن دېگەن گەپ. ئەسلىدە بۇ يەردە مۇسۇلمانلار باشقىلاردىن بەكرەك دۇنيانى نېمە قىلىشى لازىم؟ چۈشىنىپ، ئاللاھ ياراتقان نازۇ نېمەت، ھەر تۈرلۈك نېمەتلەرنى بۇ دۇنيادىن قېزىپ چىقىپ، بۇنىڭدىن پايدىلىنىپ، مەيلى ئىقتىساد جەھەتتە، مەيلى سىياسەت، ئادالەت جەھەتتە، مەيلى دۇنيانى ئىمار قىلىش جەھەتتە دۇنياغا مۇسۇلمانلار ئۆرنەك بولۇشى لازىم. يەنى ئۇنىڭ ئۈچۈن بەزىلەر دەيدۇ يا، ئاللاھنىڭكى ئىككى كىتابى بار، بىرسى دۇنيا، بىرسى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم ئۇنىڭ كىلاۋۇزى، يەنى دۇنيا دېگىنىمىز پەقەتلا بۇ ماددىي ئەمەس، دۇنيانىڭ ئىچىدىكى ئىجتىمائىي، سىياسىي، ئىقتىسادىي، ھەر تۈرلۈك ئىشنىڭ ئىچىگە ئالغان، ھاياتىمىزنى ئۆز ئىچىگە ئالغان ۋە دۇنيانىڭ ماددىي قىسمىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان شەكىلدىكى مۇشۇ بىر ئۆمۈرلۈك ھاياتىمىزنىڭكى قانداق ياشايدىغانلىقىمىزنىڭكى كىلاۋۇزى، كۆرسەتكۈچىسى، ھېلىقى يول خەرىتىسى قۇرئانى كەرىم. ئەگەر بىز بۇ دۇنيانى، بىز يەر ئالتىغا ئاللا كۆمەپ قويغان ئۇ خەزىنىلىرىنى، نېفىتلىرىنى، گازلىرىنى، ئالتۇن، كۆمە، ھەر تۈرلۈك ھېلىقى مەدەنلىرىنى بىز قېزىپ چىقارمىساق، ئۇ ئاللاھنىڭكى دۇنيادىن ئىبارەت ما كائىناتىنى تولۇق ئوقۇمىغان بولىمىز. ئۇنى ئۇنداق قىلغاندىن كېيىنچۇ دېسە، ئۇ چاغدا ئاللاھنىڭ نېمىتىنى تونۇمىغان بولىمىز. ئۇ نېمەتنى، بەرگەن نېمەتنى ئەگەر بىز بۇنى يەرنىڭ ئاستىدىن چىقىرىشنى بىلمىسەك، ئۇنى قانداق ئىشلىتىشنى بىلمىسەك، بۇ ئاللاھ ياراتقان نەرسە تۇرسا، سالىھ قۇللىرىم بۇنىڭغا ئىگە بولىدۇ دېگەن تۇرسا، بىز بۇنىڭغا ئىگە بولمىغانلىقىمىز ئەسلى ئىسلامنىڭكى روھىغا ئۇيغۇن ھەرىكەت قىلمىغانلىقىمىز بولىدۇ. بۇ ھېچقاچان ھېلىقى ئوتتو تاپقىنىڭنى يەپ، ھەمىشە ھېلىقى زىكىر تەسبىھ ئېيتىپ، دۇنيادىن كەتكىن، باشقا ئىشنى باشقىلار قىلسۇن، ئۇنداق بىر نەرسە يوق. ئۇ چۈنكى ئىقتىساد دېگەن نەرسە بىزنىڭكى ھاياتىمىزغا، بىزنىڭكى ئەخلاقىمىزغا، ھەر نەرسىمىزگە تەسىر كۆرسىتىدىغان نەرسە. ئىقتىساد دېگەن كۈچ دېگەن گەپ. يەنى ئۇنىڭ ئۈچۈن، يەنى مۇسۇلمانلار، يەنى دۇنياغا ئۈچ ۋەزىپە بىلەن كەلگەنلىكىنى ئۇنتۇماسلىق لازىم. بىرىنچىسى، ئاللاھنىڭكى خەلىپىسى ئاساسىدا دۇنياغا ئادالەتنى ھاكىم قىلىش. بۇ ۋەزىپە مۇسۇلمان، ئاللاھقا ئىشەنگەن مۇسۇلمانلارغا بېرىلگەن ۋەزىپە. بۇنى، بۇ دۇنياغا ئادالەتنى قانداق ھاكىم قىلىدۇ؟ يەنى بىرىنچى بولۇپ ئۆزى ئادىل بولىدۇ. ئىككىنچىسى، دۇنياغا ئادىل بىر سىستېما يەرلەشتۈرىدۇ. ئاللاھنىڭ ئادالىتىنى، بولمىسا ئاللا كۆكتىن ئادالەتنى ياغدۇرمايدۇ. شۇ بىزگە ئوخشاش ئاللاھقا ئىشەنگەن، ئاللاھنىڭ كالامىنى ئوقۇغان، پەيغەمبەرنىڭ يولىنى تەقىب قىلىپ ئارقىسى ماڭغان سۈننىتىدىن. مۇشۇ مۇسۇلمانلار ئادالەتتىن ئىبارەت بىر دۇنيا سىستېمىنى، ئادالەتلىك بىر ئىجتىمائىي ھايات، سىياسىي، ئىقتىسادىي، ئېكونومىي ھايات سىستېمىنى دۇنياغا مۇسۇلمانلار قويۇشى لازىم. خوش. ئۇ چاغدا ئاللاھنىڭكى ياراتقان دۇنيا ھاياتتىكى بىزگە ھېلىقى ئىمتىھان ئۈچۈن ياراتقان، بۇنىڭدىن تولۇق ئۆتكەن بولىمىز. ئەمما مائەلەسەف مۇسۇلمانلار بۇ ئادالەتنى دۇنياغا ھاكىم قىلىش ئەمەس، باشقىلارنىڭ ھېلىقى نېمە دەيمىز، كونتروللۇقى، ھىمايىسى ئاستىدا مۇشۇنداق غىپتە بىلەن قارايدىغان ھېلىقى مۇنداق بىر ھالەتكە چۈشۈپ قالدى. ئۆزىمىز تونۇمىغانلىقىمىز ئۈچۈن، ئۆزىمىزنىڭكى ۋەزىپىسىنى ئۇنتۇپ قالغانلىقىمىز ئۈچۈن بولاۋاتقان ئىشلار. بولمىسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەپ كەلگەن ئۇ ھايات نىزام، سىستېم، دۇنيا ھاياتىدىكى ئۇ ئىدارە قىلىش، باشقۇرۇش سىستېمىدا نېمە بارتتى؟ ئاشۇ قۇلنى ئازاد قىلىدىغان، ھېچبىرسىگە زۇلۇم، ھەتتا ھايۋانغىمۇ زۇلۇم قىلمايدىغان، ھەتتا ياغاچ، ھەتتا پۈتۈن مۇشۇ قۇشلارغا ۋە بارلىق ئىنسانلارغا ھېلىقى ھايات بەخش ئېتىدىغان، ئاللا ياشىسۇن دەپ ياراتقان بولسا، ئۇلارنىڭمۇ ياشاش ھەققىنىڭ بارلىقىنى، ئۇلارغىمۇ سۇ بەرگەندىن كېيىن جەننەتكە كىرگەنلىكى، مەسىلەن، بىر ھايۋانغا، يەنى ئىنسان ئەمەس، يەنى ھايۋان، ياغاچتىن تارتىپ مۇشۇ بارلىق، يەنى كائىناتتا بولغان بارلىق نەرسىلەرنىڭكى ھېلىقى ئادالەت بىلەن مۇشۇ ھاياتى دۇنيادا ياشىيالايدىغان، بىر-بىرىگە زۇلۇم قىلمايدىغان مۇشۇنداق بىر سىستېمنى قۇرۇش مۇسۇلمانلارنىڭ ۋەزىپىسى. ئىككىنچىسى نېمە دېسە، ئىككىنچىسى ئاللاھنىڭكى نېمىتىنى، بۇ نېمەتنى ئۇلاشمىغان يەرلەرگە يەتكۈزۈش. بۇ نېمەت دېگىنىمىز ماددىي نېمەت ۋە مەنىۋى نېمەت. يەر ئاستىدىكى بايلىق، ئاللاھنىڭكى ياراتقان يەر ئۈستىدىكى ھەر تۈرلۈك بايلىقلىرىنى مۇسۇلمانلار قېزىپ چىقىپ، چۈنكى ئۇ قىسىتلا، يەنى ھەممە يەردە ئوخشاش شەكىلدە ئەمەس. ئاللا بەزى يەرگە جىق، بەزى يەرگە ئاز بېرەگلىك. ئاشۇ ئىمتىھان ئۈچۈن بەزىسىگە جىق، بەزىسىگە ئاز، بەزىسىدە جىق، بەزىسى يەنە ئاز، ما شەكىلدە مۇشۇنداق ھېلىقى تەڭپۇڭ، ھېلىقى بىر-بىرى بىلەن ئىمتىھان ئۈچۈن قېنى بۇنى قانداق قىلىدۇ، بۇنى مونوپول قىلىۋېلىپ، باشقىسىنى ئېكسپلۇئاتاتسىيە قىلىپ، زۇلۇم قىلىدىغان بىر ئالەتكە ئايلاندۇرامدۇ ياكى بۇنى ئاللا بۇ نېمەتنى ماڭا بېرىپتۇ، مېنىڭ ۋەزىپەم بۇ نېمەتكە ئۇلىشالمىغان باشقىلارغىمۇ ياردەم قىلىش، بۇ نېمەتنى ئۇلاشتۇرىدىغان ئىشنى قىلامدۇ دەپ ئاللا ياراتقان ئىكەن، ئۇنىڭ ئۈچۈن كائىناتنىڭ يەر يۈزىدىكى، ھاياتى دۇنيادىكى ئاللانىڭ ياراتقان نېمەتلىرىنى بۇ نېمەتكە ئۇلىشالمىغان باشقا يەردىكى ئىنسانلار، يەنى پەقەت مۇسۇلمان ئەمەس، بارلىق ئىنسانلارنىڭ، ھايۋانلارنىڭ ھەممىنىڭكى ئۇ نېمەتتىكى پايىنى، ھەققىنى نېمە قىلىشى لازىم؟ يەنى تاپشۇرۇشى لازىم، شۇلارغا يەتكۈزۈش ۋەزىپىسى بار مۇسۇلمانلارنىڭ. يەنى بىرىنچىسى ئادالەت، دۇنياغا ئادالەتنى ھاكىم قىلىش. ئىككىنچىسى ئاللانىڭ نېمىتىنى ئۇلاشمىغانلارغا ئۇلاشتۇرۇش. ھەم ماددىي، ھەم مەنىۋى. مەنىۋى، ھەر قايسى جەھەتتىن. ھەتتا ئىسلامدىن ئىبارەت نېمەتنىمۇ مۇسۇلمان بولمىغان، ئەمدى ھەر خىل نەرسىگە چوقۇنغان ئىنسانلارغا توغرا بىر شەكىلدە ئاللانىڭكى بۇ دۇنيانى قانداق ياراتقانلىقى، نېمە ئۈچۈن ياراتقانلىقىدىن ئىبارەت ھەقىقىي ماھىيىتىنى چۈشەندۈرگەن ئاساستا ئىسلامنىڭ روھىنى ئۇلارغا ئۇلاشتۇرۇش، يەنى ئىسلامدىن ئىبارەت نېمەتنى. ئۈچىنچىسىچۇ دېسە، دۇنيانى ئىمار قىلىش. بۇ دۇنيا، يەنى گۈللەندۈرۈش. بۇ دۇنيا پەقەت بىزگە ئائىتلام ئەمەس. بىزدىن بۇرۇنقى ئەجدادلىرىمىز بۇ دۇنيانى بىزگە قەدەر قانداق ئەپ كەلگەن بولسا، بۇنى بىزدىن كېيىنكى نەسىللەرگە جانابى ئاللا قىيامەتتىن ئىبارەت دۇنيانى تەپتۈز قىلىۋاتىدىغان شۇ ئاخىرەت ئەڭ چوڭ قىيامەتكىچە بۇ كېلىدىغان باشقا نەسىللەرگە بۇ دۇنيانى ياشىيالايدىغان بىر ھالەتتە تاپشۇرۇپ كېتىش. قانچىكى تەرەققىي قىلدۇرالىساق، قانچىكى ئاللاھنىڭكى ياراتقان بۇ گۈزەللىكىنى بۇزماي، ھېلىقى تارۇمار قىلماي، ۋەيران قىلىۋاتماي، تېخىمۇ گۈزەل، تېخىمۇ ياخشى، مەسىلەن، تېخىمۇ ھېلىقى ئىنسان ئاسان، بۇ ھاياتنى ئاسانلاشتۇرىدىغان ھەر خىل يوللارنى تېپىپ چىقىپ، كېيىنكىلەرگە دۇنيانى ئىمارلىق ئاساسىدا، ئىمار ئاساسىدا، گۈللەندۈرگەن ئاساسىدا كېيىنكى نەسىللەرگە قالدۇرۇش. مەسىلەن، باشقىلار بۇنى قانداق قىلىۋاتىدۇ دېسە، ھەتتا بۇنى دۇنيانى ۋەيران قىلىۋاتىدۇ. مەيلى ئېكولوگىيە جەھەتتىكى سىقىنتىلار، مەسىلەن، شۇ دۇنيانىڭكى ئېكولوگىيىسىنى بۇزۇۋاتىدۇ. ھەر يەردە ئۇرۇش چىقىرىپ، دۇنيانى، مەسىلەن، ئەتراپىمىزدىكى سۈرىيە، ئىراق، ئافغانىستان قاتارلىق، مەسىلەن، ۋەيران قىلىۋاتىدۇ. مەسىلەن، مۇسۇلماننىڭكى ۋەزىپىسى بۇنداق ۋەيران قىلىۋېتىش ئەمەس. ھەتتا ھېلىقى يوق قىلىۋېتىش ئەمەس دۇنيانى. دۇنيانى گۈللەندۈرۈپ، ئاباد قىلىپ، ئۆزىدىن كېيىن كېلىدىغان نەسىللەرگە ئەڭ ياخشى بىر شەكىلدە تاپشۇرۇپ، دۇنيادىن كېتىش. مانا بۇ ئۈچ دانە بىر مۇسۇلماننىڭكى بۇ دۇنيادا ئۈچ دانە ۋەزىپىسى بار. خەلىپىلىك دېگەن بۇ ئۈچ دانە ۋەزىپىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاللاھنىڭ ئادالىتىنى دۇنياغا ھاكىم قىلىش، ئاللاھنىڭ نېمىتىنىڭ ئۇلاشمىغان يەرگە ئۇلاشتۇرۇش، ئۇنىڭدىن كېيىن دۇنيانى گۈللەندۈرۈش، ئاباد قىلىپ، كېيىنكى نەسىللەرگە ئاللاھ قىيامەتنى بولغۇچە ئارىلىقتىكى ئىنسانلارغا ئەڭ گۈزەل شەكىلدە مېڭىشى ئۈچۈن بۇ دۇنيانى ئاباد قىلغان شەكىلدە تاپشۇرۇپ كېتىش. ئەمما مائەلەسەپ بۇ شۇنىڭ ئۈچىنىڭ ھەممىسىنى بىز مۇسۇلمانلار ھېلىقى ھاياتى دۇنيانى دېدۇق يا، دۇنيا دېگەن نېمە دەپ. ئىشتە قايسى كۆز بىلەن قارىغانلىق. ئىشتە بىزمۇ زامان-زامان يا پۈتۈنلەي دۇنيانى، يا بوش بەر، بۇ دۇنيا نېمە ئىشقا يارايدۇ، ئۇ دۇنيا دېگەننى ئانداق، ئۇ بۇ دەپ دۇنيانى كىچىك كۆرۈپ، چۈنكى ئاللانىڭ ياراتقان دۇنيا بۇ. ما شەكىلدە بۇ باشقىسىنىڭ قولىغا ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇ ھاكىم بولۇۋېلىپ بىزگە نېمە قىلغان. ياكى بولمىسا، ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلىدەك دۇنياغا قاراپ، دۇنياغا بېرىلىپ كېتىپ، دۇنياغا چوقۇنۇپ كېتىپ، كىچىك بىر دۇنيالىق ئۈچۈن بىر-بىرى بىلەن ئۇرۇشۇپ، بىر-بىرىنىڭكى قوينىنى كولاپ، بىر-بىرى بىلەن ھەپىلىشىپ، مۇشۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق سىقىنتىلار، مۇشۇ دۇنيانى توغرا چۈشەنمىگەنلىكىمىز. ئاللاھنىڭ دۇنيادىن ئىبارەت كالامىنى، بۇمۇ بىر كالام. ئاللاھنىڭكى بىر قۇرئانى كەرىم قانداق كالامى بولغان بولسا، دۇنيامۇ بۇ بىر كالامى. يەردىن بۇغداينى چىقىرىشنىڭكى قورالىنى ئاللا شۇ يەرگە قويدى. شۇ توپراقنىڭ ئىچىدە قايسى يەردە قانداق ئۆسۈملۈكنىڭ چىقىدىغانلىقى، قانداق بولىدىغانلىقىدىن ئىبارەت، يامغۇرنىڭ قانداق نېمە قىلىدىغانلىقى، يەر ئاستىدىكى بايلىق، مۇشۇنىڭ ھەممىسىنى ئاللا ياراتتى. ئاللا بۇنىڭكى نېمىسىنى، قورالىنى ئاللا، قانۇنىنى ئاللا قويدى. بىزگە چۈشكەن نەرسە ئۇنى ئەقلىمىز بىلەن تېپىپ چىقىش. ئاللا بىراقلا بېرىۋاتمىدى، قىيامەتكىچە كېلىدىغان پۈتۈن ئاشۇ ئىنسانلارنىڭ ھەققى بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا ھەر زاماندا مەلۇم ماددىلارنى، مەلۇم نەرسىلەرنى ئىنسانلارنىڭ تەمەل ئېھتىياجى، ئاساسلىق ئېھتىياجى ئاساسىدا ئاستا-ئاستا ئىنسانلارنىڭكى شۇ قىزىپ، ئەقلىنى ئىشلىتىپ، مەسىلەن، مۇشۇ ئارقىلىق ئۇنىڭدىن كېيىن، مۇشۇ ئارقىلىق ھېلىقى ئۆزىنىڭ ھاياتىنى داۋام قىلدۇرسۇن دەپ، ئاللا تائالا يەرنىڭ ئاستىغا نېمە قىلىۋاتقان، كۆمۈۋاتقان، مەخپىي قىلىۋاتقان، يەرنىڭ ئۈستىدە بىز بىلەلمەيۋاتقان، كېيىن ھەتتا ئۇنىڭكى نەقەدەر قىممەتلىك نەرسە بولغانلىقى بەلكى كېيىن بىلىنىشى مۇمكىن. بەلكى ھاۋا ھەر خىل شەكىلدە. يەنى بۇنى بىز قانداق قىلىشىمىز لازىم دېسە، بۇنىڭكى ھېلىقى تىلىنى ئۆگىنىشىمىز لازىم. قانداقكى قۇرئانى كەرىمنىڭكى تىلىنى ئۆگىنىپ، ئۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ، ئۇنىڭ بويىچە ھاياتىمىزنى ئىجتىمائىي، ئىقتىسادىي، ھەر قايسى جەھەتتىكى ھاياتىمىزنى داۋام ئەتتۈرگەن بولساق، ئۆزىمىزنىڭكى ماددىي دۇنيا بىلەن مۇناسىۋەتلىك ھاياتى ئۈچۈنمۇ بۇ دۇنيانىڭكى تىلىنى ئۆگىنىشىمىز لازىم. قىشىچە قار، ئەتىيازدا يامغۇر ياغقان چاغدا ئۇنى مۇمكىن قەدەر بىر يەرگە توپلىشىمىز لازىمكى، بىلىشىمىز لازىمكى، يازىچە يامغۇر ياغمايدۇ، بەك ئىسسىق بولۇپ كېتىدۇ. ما قىشىچە ياغقان يامغۇر بىلەن ما ئەتىيازدا ياغقان يامغۇرنى بىر يەرگە توپلاپ ساقلايلى. ما يازىچە سۇ كەلمىگەن چاغدا ئۇنىڭدىن كېيىن مانى ئىشلىتىلى دېسەك، ئەڭ ئاددىي. يەنى ئاللاھنىڭكى قويغان قانۇنىيىتىنى ئۆگەنگەن بولىمىز. يەنى ئۇنىڭ سىرتىدا ئاشۇ يەرنىڭكى ئالاھىدىلىكلىرى، يەرنىڭ ئاستىدىكى بايلىقلار، ھاۋا، مەسىلەن، ئەمدى بولاۋاتىدۇ ھازىر، مەسىلەن، ھېلىقى كۈننىڭكى نېمىسىدىن، نۇرىدىن، مەسىلەن، ئېنېرگىيە ئوتتۇرىغا چىقىرىپ، مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بۇ تېخنولوگىيە، نۇرغۇن نەرسىلەر، ئىشتە، ئەسلىدە مۇسۇلمانلارغا يارىشىدىغان نەرسىلەرچۇ بۇ. ئىشتە، مۇسۇلمانلار ھېلىقى بۇنىڭغا توغرا مەسىلە شەكلىدە قارىمىغانلىقى ئۈچۈن مەسىلىنى. ھېلىقى شۇڭا بۇ باشقىسىنىڭ قولىغا ئۆتتى. ۋاقتىنچە ئۆتۈپ كېتىپتۇ دەيلى. ھە، شۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مۇسۇلمانلار ھېلىقى ئاللاھنىڭكى قانداقكى بىز قۇرئانى كەرىمگە ھېلىقى ئۇنى ئوقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ مېڭىشىمىز لازىم بولغان بولسا، مۇشۇ ئۆتكۈنچى ھاياتىمىزدا ئاللاھنىڭ ياراتقان بۇ دۇنيادىكى ماددىي ۋە مەنىۋى، يەنى ئىنساننىڭ پايدىلىنىشىغا لازىم بولغان بارلىق نەرسىنىمۇ ھېلىقى بۇنىڭكى ئىلمىنى ئۆگىنىپ، مۇشۇ بويىچە دۇنياغا يېقىنلىشىشىمىز لازىم. سۇنى توپلىماي قىش نېمىدىكى سۇنى، ياز كەلگەن چاغدا ئۇنىڭدىن كېيىن سۇ تەلەپ قىلىپ دۇئا قىلساقمۇ، ھېلىقى ئاللاغا توغرا ھېلىقى نېمە قىلمىغان بولىمىزچۇ، دۇئا قىلمىغان بولىمىز. سۇنى قىش، قارنى، باھاردىكى سۇنى ھەر بىر نەرسىنىڭ ھەممىنى توپلاپ بولاپ، سۈيىمىز پۈتۈن تۈگىگەن چاغدا يا رەببى دەپ دۇئا قىلساق، ئاللا بىزگە سۇ، يامغۇر ياغدۇرۇپ بېرىدۇ. سۇنى نېمىگە سىڭدۈرۈۋېتىپ، يەرگە، ھاۋاغا ئۇچۇرۇۋېتىپ بولاپ، ئانىڭدىن كېيىن يازىچە كېلىپ، ئاللاغا بىز ھېلىقى دۇئا قىلساق، ئاللاغا توغرا دۇئا قىلمىغان بولىمىز. ئاللا رازى بولسۇن. ناھايىتى مىساللار بىلەن ياخشى چۈشەندۈرۈپ بەردىڭىز. ئەمدى مۇشۇ پروگراممىنىڭ ۋاقتىمۇ ھازىر توشۇپ قالغىلى تۇردى. توشۇپ، ئەمدى مۇشۇ ئاخىرىدا مۇشۇ، ئەلۋەتتە، ھاياتى دۇنيادا، مەسىلەنگە، بۇ دۇنيانى، مەسىلەنگە، پەرزەنتلىرىمىزنى، ئائىلە، بۇلارنى ھاياتى دۇنيانىڭ پۇل، مال، بۇلارنى ھاياتى دۇنيانىڭ زىننىتى دەپ ئاللا سۇبھانەھۇ سۈپەتلەيدۇ ئەمدى. مۇشۇ ھەم زىننەت بولغان، ھەم ئىمتىھان بولغان، بۇنىڭدىن قانداق بىر مۇسۇلمان ياخشى ئۆتەلەيدۇ دېگەن نۇقتىدىن قىسقا، بەك قىسقا بىر شەكىلدە تۈگەتسەڭىز. شۇ، بىراز ئەۋۋەل دېگەندەك، شۇ، بۇ ھېلىقى يارىشىدۇ. ئەلۋەتتە. مۇسۇلمانغا پۇل يارىشىدۇ، مۇسۇلمانغا ئەخلاقلىق ھالال پۇل يارىشىدۇ، ھارام پۇل ياراشمايدۇ. مۇسۇلمانغا سالىھ پەرزەنتى دۇنياغا ۋارىس بولىدىغان، يەرىسۇھا مىن ئىبادى سالىھىن دېگەن شۇ سالىھ پەرزەنتى يارىشىدۇ. شۇنداق تەربىيەلەش يارىشىدۇ مۇسۇلمانغا. يەنى مۇسۇلمانغا زىننەت دېگەن نەرسە نېمە دېسە، زىننەت دېگەن ھېلىقى مۇنداق يارىشىدىغان نەرسە دېگەن گەپ شۇ. خوش، خوش. مەسىلەنچۇ، ھېلىقى ئاللاھنىڭكى ياراتقان ئۇ گۈزەللىكىنى نامايان قىلىش دېگەن گەپ. زىننەت دېگەن گەپ. يەنى ئىشتە ئىقتىساد بولسۇن، مەيلى مەنسەپ بولسۇن، ھەققىنى بەرگەن چاغدا، مەيلى پەرزەنتى بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئەسلىدە مۇسۇلمانلارغا يارىشىدىغان نەرسە. ئەمما بۇنى ھېچبىر زامان ھېلىقى نېمە دەيمىز، ھېلىقى غايە قىلماسلىق لازىم. توغرا. بۇ يەردىكى مەسىلە ھېلىقى بۇنى ئەگەر بىز غايىگە ئايلاندۇرۇۋالساق قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا بۇ ھېلىقى بىزگە ھېلىقى زىننەت ئەمەس، بىزگە نېمەت ئەمەس، بىزگە نېمەت، كۈلپەت بولغان بولىدۇ. ئاخىرەتتە بەرگەن ئۇ نېمەتنىڭكى، ئۇ ئىمتىھاندىن ئۆتەلمىگەن بولىمىز. توغرا. مەسىلىگە توغرا قارىمىغاندىن كېيىن، مەسىلەنچۇ، ھېلىقى بەزەن دەيدۇ يا، مەن بالا تەلەپ قىلدىم، ئاللا ماڭا بالا بەردى دەپ. ئەسلىدە ئۆزىدىكى مەسىلىدە. ھە، مەسىلەن، شۇ، چۈنكى پۈتۈن ئېسىيادە ھېلىقى، يا رەببى، ماڭا ھېلىقى سالىھ پەرزەنتى بەر ئەمەس، ماڭا پەرزەنتى ۋە بالام بولمىدى، ئۇ بۇ دەپ ئاشۇ توختىماي ئاشۇنداق ھېلىقى، شۇنىلا مەقسەت، پۈتۈن نېمىسى شۇ بولغاندىن كېيىن، جانابى ئاللا ئىمتىھان ئۈچۈن ئۆيلە بىر بالا بېرىدىكى، ئەگەر دىققەت قىلمىسا، تەربىيەلەشكىمۇ دىققەت قىلمايدۇ. ئىقتىساد، پۇل، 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 پۇل دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بەلكى بەرمەي ئاللا ئىمتىھان قىلىۋاتقان بولۇشى مۇمكىن، ئەمما تېپىش ئۈچۈن، ھالال يولدىن قولغا كەلتۈرۈش ئۈچۈن تىرىشىمىز، ھەر خىل يولنى ئىزدەيمىز. ئەمما ھېلىقى نېمە بولسا بولسۇن، پۇل دېگەن چاغدىچۇ دېسە، باشقىلارغا ھېلىقىنىڭ ھەممە يولدا نېمىسى بويىچە، ئۇ چاغدا ئاۋۇ قارۇنغا ئوخشاش بولۇپ كېتىدۇ. مەسىلەن، قارۇنمۇ شۇنداقتى. مەسىلەن، قارۇن ھېلىقى بۇرۇن ناھايىتى سالىھ، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى تۇغقىنى ناھايىتى ياخشى، خوش. ھەتتا پەيغەمبەرلىك ۋەسپىدە بولغان سالىھ بىر كىشى ئىدى. ئىككىدە بىر، يا رەببى، ماڭا بىر پۇل بەرسەڭ، ماڭا ئىقتىساد بەرسەڭ، مەن ئانداق قىلسام، كەمبەغەللىككە مۇنداق ياردەم قىلسام دېگەندەك مۇشۇنداق نېمە قىلغاندىكىن، ئاللا تائالا ئىمتىھان ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلدى؟ پۇل، ئىقتىساد بەردى. پۇل، ئىقتىساد بەرگەندىن كېيىن، مۇنداق قاراپ بېقىپ، ئىقتىساد دېگەن گەپ ئىمكانىيەت، كۈچ، قۇۋۋەت دېگەن گەپ، يەنى. ئانداق بولغاندىن كېيىن ئىقتىساد بىلەن ئىنسانلارنى مونوپول قىلىشقا باشلىدى، ئەتراپتىكىلەرنى بويۇن ئەگدۈرۈشكە باشلىدى. پۈتۈن ئىمكانىيەتلىرى قولغا كەلگەندىن كېيىن، قۇرئانى كەرىمدە ھېكايە قىلىپ نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ قارۇن؟ «إنما أوتيته من علمي». ئاللا بەردى دېمەي، بۇ مېنىڭكى ئىلمىمنىڭ، مېنىڭ ئەقلىمنىڭ، مېنىڭكى بېجىرىكلىك بولغانلىقىمنىڭ، تىرىشچانلىقىمنىڭ نەتىجىسىدە مەن قولغا كەلتۈردۈم. نېمە دەپ بۇنى كەمبەغەللىككە بېرىدىكەنمەن؟ بۇ نېمەتنى نېمىشقا ئۇلار بىلەن مەن پايلىشىدىكەنمەن، بۆلۈشىدىكەنمەن دەپ قارۇن بولۇپ كەتتى. نېمىشقا دېسە، نېمەتكە توغرا مۇئامىلە قىلالمىدى. بەرمىگەن چاغدا، يوق چاغدا ياخشى ئىدى. قولغا ھېلىقى ئىقتىساد، پۇل كەلگەندىن كېيىن ئانىڭغا توغرا مۇئامىلە قىلمىدى. مەن بۇرۇن يوقتى، ئاللاھتىن تەلەپ قىلدىم، ئاللاھ ماڭا بەردى. بۇنى ماڭا ئىمتىھان ئۈچۈن بەردى. خوش. بۇنىڭدىن مېنىڭ ھەققىم بار. مېنىڭكى بالىلىرىمنىڭ، پەرزەنتلىرىمنىڭ ھەققى بار. مېنىڭ ئائىلەمنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ، قولۇم-قوشنىلىرىمنىڭ، مەن بىلەن ئوخشاش نېمىدە بولغان خەلقىمنىڭ ۋە باشقا ئىنسانلارنىڭمۇ بۇ ئىقتىسادتا ھەققى بار. مەن پەقەت بۇنىڭ ئامانەتچىسى دېگەن ما چۈشەنچە بىلەن ئەمەس، بۇ مېنىڭ نېمەم بىلەن قولۇمغا كەلتۈرگەن بىر نەرسە دەپ، مەسىلىگە ئا شەكىلدە قارىغانلىقى ئۈچۈن كاپىر بولۇپ كەتتى. ئاللاھنى ئۇنتۇتتى. ھەتتا ئاللاھ بىلەن بوي ئۆلچىشىدەك ھاماقەتلىككە كىردى قارۇن. يەنى شۇنىڭغا ئوخشاش، يەنى بارلىق ھاياتىمىزدىكى بارلىق مەسىلىلەرگە، يەنى بىز ھاياتى دۇنياغا، توغرىسى، دۇنيا نېمىگە، ھېلىقى توغرا قارىشىمىز، توغرا يېقىنلىشىشىمىز، توغرا مۇئامىلە قىلىشىمىز، ئۇنىڭ بىلەن توغرا مۇناسىۋەت قۇرۇپ، ھاياتى دۇنيادا، يەنى بىزگە پايدىلىنىش ئۈچۈن بەرگەندىن كېيىن، ئىمتىھانىمىزنى ئىمتىھان ئۈچۈن توغرا بەرگەندىن بېرىش. كېيىن ھەم بۇنى قولغا كەلتۈرىدىغان چاغدا ياخشى نىيەت بىلەن، ئاللانىڭ كۆرسەتكەن يولى بىلەن بۇنى قولغا كەلتۈرۈش، ئىشلەتكەن چاغدىمۇ ئاشۇ ئۇنىڭ رازىلىقى ئېھتىياجىغا كۆرە ئىشلىتىپ ۋە باشقىلارنىڭمۇ ئۇنتۇپ قالماي، بۇ نېمەتتىن باشقىلارنىڭمۇ نەسىبىسى، «ولا تنس نصيبك من الدنيا»، دۇنيا دەيدۇ يا قۇرئاندا نېمىدە، سەنمۇ ئۇنتۇپ قالما، يەنى ئاللانىڭ ساڭا دۇنيادا نېسىپ قىلغانلىقىنى، قىلغانلىرىنى، يەنى باشقا ئۇنتۇپ قالغانلىرىنىمۇ نېمە قىلىشىمىز لازىم؟ دىققەت ئېتىبارغا ھېلىقى بەرمىگەن، باشقا بېرىلمىگەنلەرنىمۇ بەلكى ئاللا بىزنىڭ قولىمىز بىلەن بېرىشنى ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن دېگەن چۈشەنچە بىلەن ئا مەسىلىگە يېقىنلاشساق، مۇئامىلە قىلساق، شۇ چۈشەنچىدە بولساق، دۇنياغا ياخشى شەكىلدە مۇئامىلە قىلغىلى بولىدۇ دەپ قارايمەن. يوقسا ھېچقاچان ئاللا بىزنى خار ياشايدىغان، مۇستەملىكىدە ياشايدىغان، دۇنيانى پۈتۈنلەي قولىمىزنىڭ ئارقىسى بىلەن ئىتتىرىۋېتىپ، مۇنداق نېمە قىلدى، ئۇ شەكىلدە بىر مۇسۇلمان ئۇنداق قارىماسلىق لازىم. يەنى شەرقىي تۈركىستان ئاللانىڭ بىزگە بەرگەن ئەڭ بۈيۈك نېمىتى، ئۇ ۋەتەن بىزنىڭكى، ئاشۇ ئەل مىساقتىن تارتىپ بىزنىڭكى نېمىمىز، مۈلكىمىز. ئاشۇ مۈلككە ئىگە چىقىشنىڭ ئۆزىمۇ ئاشۇ ئاللا بەرگەن شۇ نېمەتنى توغرا ئوقۇغانلىق بولىدۇ. ئاللا بىزگە بۇ ئىمتىھاننى بېرىۋاتىدۇ. ئەي قۇلۇم، ئەل مىساقتىن تارتىپ ساڭا مەن مۇشۇ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت مۇنبەت تۇپراقنى ساڭا بەردىم، سېنىڭ ئەجدادلىرىڭغا بەردىم. ئەجدادلىرىڭ بۇ توپراقتا ئىسلامىيەت بىلەن شەرەپلەندى، دۇنياغا ئىسلام مەدەنىيىتىنى يايدى. ئاخىرى كېلىپ مۇشۇنداق نىجىس بىر كاپىر سېنىڭ توپراقنى ئىشغال قىلىۋالدى. بۇنىڭغا قارىتا بۇ مۈلۈككە ئىگە چىقامسە، چىقمامسە دەپ ئاللا تائالا بىزنى بۇنىڭ بىلەنمۇ ئىمتىھان قىلىۋاتقانلىقىنى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئۇنتۇپ قالماسلىق لازىم. ئۇ يەردىكى خەلقىمىزنى بىز ئۈچۈن ئىمتىھان ئىكەنلىكىنىمۇ بۇ دۇنيادا ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى 13-سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن، ناھايىتى تېخىمۇ كەڭ دائىرىدە توختىلىشى كېرەك بولغان نۇرغۇن مىساللار كەلتۈرۈلۈشى مۇمكىنتى. ۋاقتىمىز قىس بولغانلىقى ئۈچۈن، مۇشۇنچىلىك توختىلايلى. ھەر بىرىمىز سۆزلەنگەنلەرنىمۇ بىر قانچە مىسال سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇلغان نەرسىنى ھاياتىمىزنىڭ باشقا پۈتۈن ساھەلىرىگە سالساقمۇ، بېشىمىزغا كېلىۋاتقان نۇرغۇن، كۆپىنچە ئەھۋاللاردا داۋاملىق ھالەتتە تارتىۋاتقان ياكى بېشىمىزغا كەلگەن مۇسىبەتلەرنى ئاللاھقا ئارتىپ قويۇپ، ئۆزىمىز تېگىشلىك رەۋىشتە ئۇنىڭ سەۋەبىنى قىلماي تۇرۇپ، تەقدىرگە ياكى رەببىمىزگە ئارتىپ قويۇپ قىلىدىغان بۇ خاتا ئىش كۆپ ھاياتىمىزدا. بۇنىڭدىن يىراق بولالايمىز، بۇ مەسىلىنى توغرا چۈشەنگەن ۋاقتىمىزدا. ئەمەلىيەتتە پۈتۈن بېشىمىزغا كېلىۋاتقان ئىشلارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىمىزنىڭ قىلغان ئىشلىرىمىزنىڭ، ئەمەللىرىمىزنىڭ نەتىجىسى ئىكەنلىكى نۇرغۇن ئايەت ھەدىسلەردە بار مەسىلە. رەببىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتنى توغرا چۈشىنىپ، توغرا بىلىپ، شۇنىڭغا ئەمەل قىلىش، باتىلنى باتىل بىلىپ، ئۇنىڭدىن يىراق تۇرۇشنى ھەر بىرىمىزگە مۇيەسسەر قىلسۇن. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.